دۈشمەننى يامان كۆرمەي تۇرۇپ، دوستقا ئېرىشكىلى بولمايدۇ. ئىنساننىڭ ئەڭ خەتەرلىك ئۈچ دۈشمىنى بار. بىرى شەيتان، ئىككىنچىسى يامان نەپس، ئۈچىنچىسى يامان دوست. شەيتان ئىنساننىڭ ئەشەددىي دۈشمىنى. «إنه لكم عدو مبين» دەيدۇ ئاللا تائالا قۇرئان كەرىمدە، سىلەرگە ئوپئوچۇق دۈشمەندۇر دەيدۇ. شەيتانلارنىڭ پېشۋاسى ئىبلىس ئۆز ۋاقتىدا ئاللا تائالاغا «لأغوينهم أجمعين»، يەنى سېنىڭ بەندىلىرىڭنىڭ ھەممىسىنى ئازدۇرۇۋېتىمەن دەپ قەسەمياد قىلغان كۈندىن باشلاپ ئىنسانىيەتكە دۈشمەن بولۇپ كەلگەن. شۇڭا بىز شەيتاندىن يىراق تۇرۇش، شەيتانغا قارشى ئاللا تائالادىن ياردەم تىلەشكە بۇيرۇلغان. ئەمدى نەپسكە كەلسەك، نەپس نورمال، نەپسنىڭكى نورمال تەلەپلىرىنى ئورۇنداش، بۇ بىزنىڭ دىنىمىزدا بۇيرۇلغان ئىش. ئەمما نەپسنى دىنىمىزغا، ئەقلىمىزغا ھاكىم قىلىۋېلىش، ئۇ چاغدا نەپس بىزنى يامان يولغا باشلايدۇ. شۇ ۋاقتىدا نەپس بىزنىڭ دۈشمىنىمىزگە ئايلىنىدۇ. «إن النفس لأمارة بالسوء» دەيدۇ. نەپس ھەقىقەتەن يامان ئىشقا بۇيرۇيدۇ. ئەمدى يامان دوست، ئەڭ ھالاكەتلىكى يامان دوست. يامان دوست بىزگە پۇشايماندىن باشقىسىنى كەلتۈرمەيدۇ. يامان دوستقا ئەگەشكەن ئادەم قىيامەت كۈنى بىرىنچى ئۇنىڭ پۇشايمانى، «يا ليتني اتخذت، يا ليتني لم أتخذ فلانا خليلا». كاشكى مەن پالاننى دوست تۇتمىسامچۇ دېيىشتىن ئىبارەت بولدى. شۇڭا بىز ئارىلىشىدىغان كىشىلەرگە دىققەت قىلىشىمىز ۋە دوستلارنى دىن، دىيانەت، ئەخلاق، دۇرۇسلۇقنى ئاساس قىلغان ھالدا تاللىشىمىز كېرەك. بولۇپمۇ بالىلىرىمىزنىڭكى دوستلىرىنى تەكشۈرۈپ كۆرۈش كېرەك. يەنى پات-پات ئۇلاردىن تەكشۈرۈش كېرەك. كىمنىڭ بالىلىرى بىلەن يۈرىدۇ؟ قانداق بالىلار بىلەن يۈرىدۇ؟ بىللە يۈرۈۋاتقان بالىلار نامازنى جايىدا ئوقۇيدىغان بالىلارمۇ ياكى كەيپ-ساپا قىلىدىغان بالىلارمۇ؟ ئۇ بالىلار دۇرۇس بالىلارمۇ ياكى يالغانچى بالىلارمۇ؟ قانداق بالىلار؟ شۇنداق بالىلارغا ئارىلاشتۇرۇشتىمۇ چەك قويۇش كېرەك ۋە بالىلارنىڭ كىملەر بىلەن ئارىلىشىۋاتقانلىقىنى ئاتا-ئانا بىلىپ تۇرۇش كېرەك. ھەتتا ئاتا-ئانا بالىلارنىڭ ئارىلىشىدىغان دوست تاللىشىدا بالىلارغا ياردەم قىلىش كېرەك.